لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Chers élèves, bienvenue sur ma chaîne Mon Prof à distance. Donc, cette vidéo, je vais la consacrer à un résumé de cours sur les quadrilatères particuliers. يعني هاد الفيديو غادي نخصو خصيصا لواحد الملخص اللي هو ملخص مهم جدا حول le quadrilatère particulier, c'est-à-dire ce qu'on appelle الرباعيات الخاصة. Qu'est-ce qu'on entend par les quadrilatères particuliers? C'est le rectangle et le losange et le carré. المستطيل والمعين والمربع. Donc la première des choses qu'il faut connaître, c'est que les quadrilatères particuliers sont le rectangle, le losange et le carré. يعني هادو هما les quadrilatères particuliers. particulier يعني خاصة. يعني هادو رباعيات خاصة. يعني خاصة ديالاش؟ يعني sont particuliers de quoi? Du parallélogramme. C'est-à-dire le rectangle, le losange et le carré, ce sont des parallélogrammes particuliers. هي راه كلها متوازية أضلاع ولكن هي حالة خاصة ديال متوازي الأضلاع. Donc c'est ça ce qu'il faut connaître. Donc un rectangle, il possède toutes les propriétés du parallélogramme. C'est quoi un parallélogramme? شنو هو un parallélogramme? Un parallélogramme, c'est un quadrilatère واحد الرباعي اللي عنده les côtés. Voilà, c'est ça, c'est ce qu'il faut connaître. Voilà la définition du parallélogramme. تنقولوا le parallélogramme par définition les côtés opposés الأضلاع اللي متقابلين تيكونوا parallèles. هادو تيكونوا parallèles. هاد جوج les côtés opposés هادو parallèles وهادو parallèles. Ça y est. Mais هادي c'est la définition. هذا هو التعريف ديال الباراليلوغرام. Ça fait. Mais il y a des propriétés pour montrer que c'est un parallélogramme. Donc, un parallélogramme, qu'est-ce qu'il a? Il a les côtés opposés sont quoi? Parallèles. Donc, A, B ou DC, une fois تيعطيونا A, B, C est un parallèle, خاصنا نعرفوا بأن AB est parallèle à DC. AD est parallèle à BC. Et aussi AD égale à BC. Les côtés opposés, ils sont de même longueur. AB égale à DC. Les diagonales, ils ont le même milieu. Donc les diagonales, هادو القطرين تيكون عندهم نفس المنتصف. Ça fait. Il y a encore les angles. Les angles opposés sont الزوايا اللي متقابلين بحال هنا دي A B et B C D, ils sont de même longueur. وعندنا تاني لونغل لي زونغل سكسيسيف. مثلا هاد لونغل مع هادي بحال جينا لهنا هاد لونغل اي هادي ils sont supplémentaires. مجموع ديالهم 180. هاد لي بروبريتي اللي كاينين هنا عند هاد الباراليلوغرام في لو كا جينيرال في الحالة العامة راه كاين عند هذا وكاين عند هذا وهذا. صافي. مي هادو راه زايدين على هاد الباراليلوغرام بصفة عامة في لو كا جينيرال راه زايدين بشي حاجة. بحال هنا هذا عنده ان لونغل هذا ما عندوش. مثلا هذا سي ان كا جينيرال هذا بصفة عامة. سي سا سكون فا فوار مانتنون. دونك في لي كيستيون في الأسئلة يعني في التمارين ou bien في les exercices on va nous demander de montrer un rectangle. غادي يسولونا يقول لك مثلا montrer que c'est un rectangle ou bien quelle est la nature du quadrilatère الرباعي. دونك يقول لنا مثلا في السؤال ما هي طبيعة الرباعي؟ est-ce que c'est un rectangle, est-ce que c'est un losange, est-ce que c'est un carré؟ هادشي اللي خصنا ننتبهوا ليه الآن. دونك
on va vous montrer comment on montre que c'est un rectangle. غادي نتعرفوا على كيفاش كنبينوا un rectangle, كيفاش كنبينوا un losange, ou كيفاش كنبينوا un carré. Alors ça c'est très important et c'est ça ce qu'on va voir maintenant. Donc avant de parler des quadrilatères particuliers, إذا قبل ما نتحدثوا على les quadrilatères particuliers, on va d'abord rappeler les propriétés du parallélogramme. إذا غادي نحاولوا تذكروا الخاصيات أو القواعد ديال الباراليلوغرام ديال المتوازي الأضلاع. راه باش نبينوا لكي نبين بأن يعني الرباعي ou le quadrilatère est soit un losange, soit un carré, soit un rectangle, سواء نبينو مستطيل ولا معين ولا مربع، راه أول حاجة خصنا نبينوها هو un parallélogramme. Ça y est? Donc c'est ça pourquoi j'ai préféré de vous rappeler ça, le parallélogramme. Donc لاحظوا si ABCD est un parallélogramme، قال لك إلا كان عندنا un parallélogramme alors ها هو شنو كيكون عندنا. On a parlé de ça mais je répète encore ici. Regardez كيكون عندنا AD BC، غير يقول لنا راه parallélogramme، هاش كيكون عندك AD مع BC هادو تيكونوا de même mesure، ABDC de même mesure. ها هو ces côtés ont la même longueur، ces côtés opposés. les angles opposés ها هما les angles opposés تيكون عندهم de même mesure. les diagonales le même milieu كيكون عندهم نفس المنتصف. les diagonales هما القطرين. ها هما لي تيوريم. دابا لي تيوريم كونيتيليز الخاصيات اللي كنستعملوا باش نبينوا ان parallélogramme. un quadrilatère هو واحد الرباعي يعني الى 4 côtés dont les côtés opposés. regardez donc regardez ici un quadrilatère dont les côtés opposés ont la même longueur est un parallélogramme. إلا عندكم واحد الرباعي واحد يعني عنده 4 الأضلاع، إلا عندك هاد الكوتي مقاد مع هذا وهذا هادو ils sont de même longueur وهادو ils sont de même longueur alors c'est un parallélogramme. غادي نجيو لهنا un quadrilatère، عندي واحد الرباعي تاني صافي مالو، عندي le quadrilatère dont les diagonales قالك القطرين ديالو se coupent au même milieu، عندهم le même milieu alors c'est un ها هو عندهم le même milieu les diagonales alors c'est un parallélogramme. ها واحد une autre propriété un quadrilatère dont deux côtés opposés deux côtés جوج الأضلاع فقط غير جوج donc qu'ils sont comment deux côtés on a déjà vu ça ها هما مثلا هذا مع هذا ils sont comment opposés هما parallèles et de même longueur. هاد الجوج مثلا يكونوا parallèles متوازيين وعندهم la même longueur alors c'est un parallélogramme. Ça y est? Maintenant on va voir les quadrilatères particuliers. Donc voici un schéma qui résume toute la leçon des quadrilatères particuliers. Donc غادي نقراو من هنا من اليسار لليمين بحال هكا. Donc un parallélogramme. دابا عندنا un parallélogramme. Vous savez? Donc avant de montrer soit un losange شوفوا مزيان المعين soit un rectangle مستطيل soit un carré راه ضروري يكون عندي un parallélogramme. D'abord un parallélogramme. Ça fait donc on va supposer qu'on a un parallélogramme. Donc un parallélogramme, regardez ici, qui a par exemple, regardez, on va commencer par exemple par le rectangle. عاد غادي ندوزو اللوزونج عاد نمشيو للكاري. Donc regardez, عندي un parallélogramme غنمشي من هنا plus عندي un parallélogramme donc qui a un angle droit. Donc عندي parallélogramme
هو متوازي الأضلاع وعنده ان اونغل دروا وحدها ان اونغل دروا زاوية قائمة. الوغ سي ان ريكتانغل. دونك ممكن نستنتج بلي سي ان ريكتانغل. صحيح، بمعنى هاد لي زونغل كلهم غادي يكونوا حتى هما دي زونغل دروا. صافي، لان اصلا المستطيل اش نعرفوا على المستطيل؟ هو رباعي جميع زواياه قائمة الى 4 اونغل دروا. صافي، ولكن هاد لا بروبريتي اش تتقول؟ الا عندنا ان بارالوغرام بلوس زائد ان اونغل دروا وحدها الوغ سي ان ريكتانغل. هنا غادي نعاودو تاني، عندي ان بارالوغرام بلوس، دونك الا زدنا ليه تاني اون اوتر كونديسيون. شنا هي؟ لي دياغونال اون ميم لونغور. الا بينتي واحد لو كوادغيلاتير بارالوغرام وعندك لي دياغونال هادو، لي دياغونال هما هادو، لقيتي بلي لي دياغونال عندهم لا ميم لونغور، نفس الطول، هاد القطر مع هذا. صافي، alors on peut dire que c'est un rectangle. مي فيت اتونسيون، راه ماشي من الضرورة كاع هادو نبينو ان اونغل دروا نبينو لي ديون، لا. الا بينتي ان بارالوغرام، عندك ان بارالوغرام وزدتي ليه ان اونغل دروا، عندك ان اونغل دروا الوغ سي ان ريكتانغل. صافي، كملنا. عندك ان بارالوغرام وعنده لي دياغونال سون دو ميم لونغور، سي ان ريكتانغل. صافي، سي فيني. هذا باش نبينو ان ريكتانغل. مزيان، غادي نجيو لهنا pour montrer que c'est un losange. ان لوزونج دائما هنا لاحظوا معايا غادي ننطلقوا من البارالوغرام. دونك باش نبينو ان لوزونج معين، الا عندنا ان بارالوغرام وعندو لي دياغونال سون بيربونديكولار، عندك ان بارالوغرام ولقيتي لي دياغونال بيربونديكولار متعامدين بيربونديكولار فورم ان اونغل دروا، on peut dire que c'est un losange. ممكن نقولوا راه معين. كوا انكور، الا عندنا تاني ان بارالوغرام، شوفوا معايا، ان بارالوغرام بلوس دو كوتي كونسيكوتيف دو ميم لونغور. عندي ان بارالوغرام وعندو دو كوتي كونسيكوتيف متابعين بحال هاك، هذا مع هذا، ils sont de même longueur. alors ممكن نقول c'est un losange. صحيح، مزيان. دونك ها هما باش كنبين البارالوغرام، ها لو شومان اللي كيديني اللوزونج، هنا ها هما لي شومان اللي كيبينوا ليا لو ريكتانغل. صحيح، مزيان. maintenant pour montrer que c'est un carré، لاحظوا مزيان، يا اما غيكون عندي ان لوزونج غنزيد ليه شي وحده من هادو، ولا يكون ان ريكتانغل غنزيد ليه شي وحده من هادو. لاحظوا ها هما، وكننتهيو عند لو كاري. ان لوزونج، دابا عندي ان لوزونج، بينت ان لوزونج. صافي، عندي بلوس ان اونغل دروا. دونك الا عندي ان لوزونج عرفتوه عنده لي كوتي، تو لي كوتي سون دو ميم لونغور اكسيتيرا اي بيان سور، وعنده ان اونغل دروا، غادي يولي ان كاري. بين تاني جي مونطري كو سي ان لوزونج بلوس عنده لي دياغونال او ميم لونغور. عندي ان لوزونج، بينت سي ان لوزونج ياك، وعندي اش؟ les diagonales en même longueur. Les diagonales en même longueur. Donc, il a un losange ou les diagonales de même longueur. Qu'est-ce qu'on va dire? C'est un carré. On peut déduire que c'est un carré. Regardez. Maintenant, on dit un rectangle. غادي نشوف الا زدنا ليه اون كونديسيون من هنا كيعطينا تاني ان كاري. لاحظوا معايا، ها هو ان ريكتانغل. صافي، عندي ان ريكتانغل. يلا اش غنزيدو ليه؟ دو كوتي كونسيكوتيف دو ميم لونغور. قال لك الا عنده هاد لو كوتي مع هذا
deux côtés consécutifs ضلعان متابعين يكونوا de même longueur غادي يولي un carré. Regardez encore ici. قال لك عندك un rectangle. إلا عندنا un rectangle وعنده لي diagonales هادو القطرين متعامدين ها هما لي diagonales sont perpendiculaires. Alors c'est un carré. صحيح. دونك وهاد الشيء راه غادي نبداو نشوفوه في التمارين. دونك في لي زيكزارسيس غادي يبان لكم كيفاش كنتصرفوا. دونك دائما الاصل ديالهم كاملين هو سيتان لوريجين ها ils sont tous issus كينحدروا من لو باراليلوغرام. الاصل ديالهم كلهم سيتان باراليلوغرام هو اللي كيعطينا لو لوزونج وهو اللي كيعطينا ان ريكتونغل. صحيح. اي لو لوزونج تاني دونك إلا زدنا ليه اون كونديسيون هنا تيولي ان كاري. و لو ريكتونغل إلا زدنا ليه اون دو سي كونديسيون il devient un carré aussi. Tout simplement. Et on passe maintenant à la partie des exercices.